شپی محمد، چمے ظاہر ءَ تو وتی ملک ءَ را آباد کتا۔ ہو، ہو، زر خرچ کتا ما، اے سولار ما جتگاں، چنچکیگاں۔ حقیقت ہے، ہو۔ نو ظاہریں کہ مردم زر خرچ کاں، مچ شر بر باں، اے چکر سلیمان من شریں فائدے دیاں۔ بالکل، اے تی مچا ما کہ گندے، اوشاں کہ گندگاں، ترا فائدہ شریں وڑے رسی چکا۔ ہو، ہو۔ ہو۔ مستریں چیز شپی محمد محنتیں۔ محنتیں۔ نائے سنبھالگیں۔ ہو۔ ہاں، درچنگیں۔ ہاں۔ روپگیں۔ ہو۔ مستریں چیز ہمیشی۔ بلے نایا ادا کمپنی چونے نے نا۔ بلے شر انو بری اچ کر برا مردم بہا اشکا۔ اے سلیمان؟ ہاں۔ اے منی مچ کیا برتا؟ اے زی سلامتا۔ درگا و نا نئی پیسرا برتا۔ دہکان سوالی؟ او دہکان سوالی۔ ہاں سیٹھ۔ دہکان سوالی؟ ہاں۔ من ترا نگو اے مچا کسا دست جنگا مین۔ ما وتی آ کوئٹہ سنگت زبان کتا، ما گو ہمائی دیا شکری۔ اے تو نو مچ برتا یکیا، نو ما سنگتا چی جواب بدیاں؟ سے ترا چہ گپ چیر نہ۔ مچ من برے۔ تو برے؟ آو، چک من داس تیز کنی گیا، تو ادا نہ تے۔ اچھا، برے با کو داس تیز کو۔ اے 20,000 مچ برتا پہ 50 کلدارا داسے تیز کنگا، ای وڑی نقصانی سوالی تو داتا؟ حقیقت بگا زر چے کتگا؟ سمجھ داس تیز کتا۔ گپ سوالی داسے نہیں۔ گپ سوالی داسے اگہ تئی دیما نہیں۔ منی دیما اگہ شپی محمد ترا شمات پہ شمات بکا، اینے کہ تو چو بروان منا دیگہ مترا بچائنی انا۔ بہمان چے کتگا سوالی زر؟ ٹچ موبائل زرتا۔ اے سیٹھ جندر سادہ ای گوں تو پدا شتا ترا کے پون کن بری؟ میں بگوش۔ مجھے لوگ گونڈو چو ٹچ کنا، لیب کنا، مشما چو لیب کنی گوں نا، ہمیں واسطے دل مانا۔ چنچکا زو؟ 20,000۔ سلیمان، ہاں۔ تئی دیم ایں۔ اشی اونی مچ بورتا 20,000 اشی تنخواہ ایں۔ ہو۔ اے ماہ اشی تنخواہ نہیں ہو۔ یعنی کہ ٹیلگا نہ دیائی۔ ہچ، ہچ۔ برو۔ کلدارے نہیں۔ سے چو مکن نا۔ چو مکن۔ تجھے مچ بورتا تو من جوست کتے۔ داسے تیس کا تک بل شپی محمد دی بلائیں مچ بورتا۔ انو کوئٹہ والا سنگتا من چی جواب دیا، من زبان کتا شوم۔ خبردار من مچن دست نہ جنے دل پرا۔ کلا شیشہ کا بچا اچو ترپگا پر روچا استالا ترپگا گوش۔ من چو؟ ہاں۔ ادا دکانے استیں، اے گڑی چوکا ٹپال ء دکان والا ء دیم پہ دیما ایں۔ ہاں۔ ادا شمپو استیں، تئی مودانی واسطہ ہمدا شمپو ہی زوریں، ہو۔ ہاں۔ شوکیں شمپو ہاں۔ صحیح۔ بیا، بیا۔ نہ شمپو نہ باز چیز زوریں۔ صحیح پٹا ہوں، نہ بانتے پٹ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے؟ وشی برابری تے۔ مارا تئی دکان ء ایڈریس رستا۔ جی۔ ما ٹک ٹاک ء دی نا۔ ہاں۔ گوشتے ہمیں ٹپال چائے تاک والا دیم پہ دیم آئیں گڑی چوک آئیں۔ جی۔ نو گپ ایشے کہ منی چوکا شمپو ء بدے نا۔ ہاں۔ اے پوٹی بلے نرم با، ما زوراں سر رند، پروشاں سر رند، زوراں سر رند، پروشاں۔ ادا چا پوٹی پورا ناراض ہیں، چھٹیا شتگاں۔ شریں دے شمپو ء، ایشی گپا یلج دے، ادا ہول سیل درزن حساب دو رسی۔ شمپو بھی دینی، شمپو بھی استیشی۔ یہ شمپو بھی دینی۔ یہ شمپو نہیں، یہ شمپو بھی دینی، شریں شمپو۔ اچھا، ادا ہول سیل ہم رسی؟ ہاں، ہول سیل رسی، درزن حساب، درزن۔ درزن یکی زوری ہول سیل ہیں۔ جی ہو۔ اور گلیں چاروکاں دے گڑی چوکا دکانے استیں، ٹپال چائے تاک والا دیم پہ دیم آئیں۔ ادا کریم ء شمپو استیں اور بیگ استیں، کسے درزن ء زوری، درزن کے زرت آئیا، آئی واسطہ ہول سیل۔ جی ہو۔ شریں نہادیا اور شریں سنگتاں، شریں براتاں ڈسکاؤنٹ کنا، ہاں۔ اور دانگی سرا بھی دیں، ہول سیل بھی دیں۔ دانگ ہوں داں، ہول سیل ہوں داں، بیگ بھی استیں، شوقیں شوقیں بیگاں۔ اور شمپو، کجا چیز کہ دکانن توکا ادا دستیاب انگو۔ ادا گڑی چوکا ہیں، ٹپال چائے تاک والا ہے، دیم پہ دیما ہیں۔ اور یکی آن لائن لوٹی۔ ہاں، رسی، آ، وتی آرڈر چیکنی پدا ما۔ ہاں، یکی وتی آرڈر بدا آن لائن حساب زراں پے بکاں، ڈائریکٹ ہمائی کرا روگا پنجگور بھی۔ اگر انگو، تمپ بھی، کجا کہ سیڈ بھی زراں پے کنش، نمبر بزوری، نمبر وتی کانٹیکٹ بدے گڑا۔ نمبر دیں گے۔ او، نمبر ادا ما کمیسا منشن کنیں۔ جہلا ویڈیو ایگا اولیا بچارے نمبر منشن ہے۔ رنگا مچا، رنگا مچا، رنگا، رنگا، رنگیلی، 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 تو رنگا مچا۔